على خير ان شاء الله. ايش كما ثمرة بالخير دي. ثاني حلوة يا هاتي شكل لك ريكارد ما ضمني ذا فرجان خبر روا خبر روا ثاني تا چاوی لی دلے کار کو تا جونو سسر دارا ہا تا چستا نہیں زت تا چتا پتا کم دھتا چاوی لی دلے پتا نہ سم کو بلا نہیں بالکل اوکا ہے کو سکول دیتا دلے ولے کار کے لگے سر ویڈیو مجھے راس پسی بس افغان رہ اچھا ہو لے جس رے لما لے کے بغیر چکے کو زت سر